السلام عليڪم ناظرين، آواز نيوز سان گڏ مان آهيان بشارت سومرو. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. وزيراعظم عمران خان ڪا به ڊيل نه ڪندو، قانون جو احترام ڪيو ويندو، اپوزيشن استعيفائون نه ڏيندي چونڊن ۾ حصو وٺندي، مخالف ڌر ڪنهن به سوال جو جواب ناهي ڏئي سگهي، پي پي ٽيسٽ ميچ کيڏي رهي آهي ۽ کيڏندي، مولانا فضل الرحمان آخري 5 اوورز کيڏڻ چاهي ٿو، اپوزيشن جي احتجاج ۾ ڪا به رنڊڪ نه وجهنداسين، امن امان خراب ڪيو ويو ته قانون حرڪت ۾ ايندو، وفاقي گهرو وزير شيخ رشيد جون ميڊيا سان ڳالهيون، چيائين ڪو به سياستدان ناهي چاهيندو ته ڏڦيڙ ٿئي. وفاقي حڪومت جو 18 جنوري کان ميٽرڪ ۽ انٽر تائين جا تعليمي ادارا کولڻ جو اعلان، تعليم واري وفاقي وزير شفقت محمود چيو آهي ته پرائمري کان اٺين درجي تائين جا اسڪول پهرين فروري تي کوليا ويندا، هلندڙ سال امتحان کان سواء شاگردن کي پاس نه ڪيو ويندو، هائير ايجوڪيشن ۾ پهرين فروري کان تعليمي سرگرميون شروع ٿي وينديون. مهانگائي جي ماريل عوام مٿان پيٽرول بم ڪيرائڻ جون تياريون مڪمل، پيٽروليم شين جي اگهن ۾ واڌ جو امڪان، پيٽروليم شين جي اگهن ۾ واڌ جي سمري وزيراعظم کي پيش. ذريعن جو چوڻ آهي ته پيٽرول 13 رپيا 7 پئسا في ليٽر، هاء اسپيڊ ڊيزل 11 رپيا 3 پئسا في ليٽر مهانگو ڪرڻ جي سفارش، لائيٽ ڊيزل 15 رپيا 22 پئسا في ليٽر مهانگو ڪرڻ جي تجويز، گاسليٽ 10 رپيا 55 پئسا في ليٽر مهانگو ڪرڻ جي سفارش، وزيراعظم پيٽروليم شين جي اگهن ۾ واڌ جي منظوري اڄ ڏيندو. حڪومت کي نيب جي احتساب تي ڇو اعتراض آهي؟ ڪيسز کان ڊڄڻ وارو ناهيان، نيب عملدارن جا اثاثا ظاهر ٿيڻ تائين جدوجهد جاري رکندس، سينيٽ اجلاس ۾ ڊپٽي چيئرمين جي نيب تي ڇتي تنقيد، سليم مانڊي والا چيو آهي ته نيب کي ڪاروباري مامرن کان الڳ ڪرڻو پوندو، ملڪ ۾ ڪنهن جو به اڪائونٽ محفوظ ناهن ۽ نيب هر ماڻهو جي اڪائونٽ ۾ گهڙي وڃي ٿو، نيب جي رويي سبب عالمي معاهدن کي خطرو آهي، صلاحڪار بابر اعواڻ چيو آهي ته احتساب جي در تي تالو هڻي چاٻي ٻئي ڪنهن کي نٿي ڏئي سگهجي، ماضي جي حڪومتن نيب قانون ۾ نه ترميم ڪئي ۽ نه سڌارا آندا، موجوده حڪومت قانون ۾ سڌارا آڻڻ گهري ٿي. مدئي جي ويجهو امروٽ ۾ جوڻيجا ۽ دل برادري ۾ جهيڙو، ٽي ڄڻا قتل، عورت سميت پنج ڄڻا زخمي. جهيڙي ۾ رسول بخش جوڻيجو، ثناء الله دل، عبدالوهاب دل مارجي ويا. پوليس پاران جهيڙيندڙ ڌرين وٽ نه پهچڻ سبب وڌيڪ رتوڇاڻ جو خدشو. دل برادري جو واقعي خلاف ٽائرن کي باهه ڏئي ڌرڻو. ملڪ ۾ ڪورونا وائرس جا ماڻهن مٿان حملا جاري، ڪورونا وائرس وڌيڪ 45 ڄڻن کان حياتيون کسي ورتيون، فوتين جو انگ وڌي 10,863 ٿي ويو. گذريل 24 ڪلاڪن دوران 2417 نوان ڪيس ظاهر ٿيڻ کانپوء مريضن جو انگ وڌي 5,14,338 تائين پهتو، فعال ڪيسن جو انگ وڌي 34,169 ٿي ويو، 4,69,306 مريض وائرس کي شڪست ڏئي صحتياب ٿي ويا. سکر جي احتساب عدالت ۾ آمدني کان وڌيڪ اثاثا ٺاهڻ واري ڪيس جي ٻڌڻي. خورشيد شاهه ۽ ٻين جوابدارن کي عدالت ۾ پيش ڪيو ويو. عدالت بيان ٻڌڻ کانپوء ڪيس جي ٻڌڻي پهرين فيبروري تائين ملتوي ڪري ڇڏي. پي پي اڳواڻ خورشيد شاهه جو چوڻ آهي ته عمران خان نوڪريون ڏيڻ جو واعدو پورو ڪرڻ بدران عوام کي بيروزگار ڪري ڇڏيو آهي، اسٽيل ملز ۽ ٻين ادارن مان ماڻهن کي نيڪالي ڏني وئي. نديم افضل چن غيرتمند آهي تنهن ڪري ڌار ٿي ويو. اسان پنهنجي منشور تي ڪم ڪيو آهي. پير جو ڳوٺ لڳ هادل شاهه واري علائقي ۾ وحشت جو نشانو بڻائڻ کانپوء بي دردي سان قتل ڪيل معصوم ٻارڙي مونيڪا لاڙڪ جي ڪيس ۾ گهربل اصل جوابدار قانون جي پڪڙ ۾ نه اچي سگهيا. اسٽيل ملز جي جبري برطرفين ٿيل ملازمن جو پنجين ڏينهن به ڌرڻو جاري. ملازمن جو چوڻ آهي ته پنج ڏينهن گذرڻ باوجود وفاق توڙي صوبائي حڪومت جو نمائندو ناهي پهتو، مطالبن جي مڃتا تائين اسان جو احتجاجي ڌرڻو جاري رهندو. جاتي ويجهو ڳوٺ حاجي حسين ٻوهريو ۾ باهه لڳڻ سبب ٽي گهر سڙي ويا، باهه لڳڻ سبب پورهيتن جي گهرن ۾ پيل سمورو سامان سڙي ويو، متاثرن جو چوڻ آهي ته باهه چلهه مان چڻنگ مان اٿڻ سبب لڳي. ۽ ڪنڊيارو ويجهو ڳوٺ ڪبير گانگهرو مان نوجوان اياز علي گانگهرو جو لاش هٿ، اطلاع بعد پوليس واقعي واري هنڌ پهچي لاش کڻائي اسپتال منتقل ڪيو.